آقا دی ظہور و سلامتی واسطے بآواز بلند صلوات۔ 53 اچوں ترائے محمل بشیر زندان دے بوہے تے آ ٻلین۔ مولا حسین دا خرچ ݙیکھ، میں ہزار دفعہ آکھاں، اللہ تہاݙی مکاݨ قبول فرماوے۔ 53 اچوں ترائے محمل بشیر زندان دے بوہے تے آ ٻلین۔ 120 اچوں 12 بیبیاں، 84 یتیم اچوں نو یتیم محملاں تے سوار ہوئے، اٹھ اٹھن تے رنئے بشیر۔ امام دی آواز پئی آندی ہے، بشیر روندا ویندا ہے، ݙسیندا کیوں نئیں؟ آہدے مولا راہ ݙو پئے ویندن، ہک سدھا مدینے، ٻیا سدھا کربلا، او کیڑھا راہ ونڄݨے؟ او ماتمی عزادارو، اڄاں میݙا امام نہیں ٻولا، یا تریجھے محمل اچوں ہکل آئی ہے، بشیر، کوئی او راہ نہیں جیڑھا میݙی معصومہ دی قبر تے ویندا ہووے۔ اللہ تہاݙی مکاݨ قبول فرماوے۔ او ماتمی، او بشیر دی آواز پئی آندی ہے، میں تاں نوکر ہاں، جیویں مولا سجاد حکم ݙیوݨے۔ امام دی آواز پئی آندی ہے، بشیر، نہ آپ رو، نہ میکوں روا، اونویں کر جیویں میݙی ماء آہدی ہے۔ اللہ گواہ ہے، بشیر ترائے محملاں دی مار معصومہ دی قبر آلے پاسے موڑی ہے۔ بزرگ ایویں پڑھدے آئن، اٹھ ٻاہندے ودے آئن، یا اصغر دی ماء لہہ پئی ہے، معصومہ دی قبر تے آئی ہے، رو رو کے آہدی ہے، معصومہ قبر توں ٻاہر آ، میݙے زیور لہہ ڳئن۔ روز آہدی ہاویں اماں، کݙاہیں اساں ایں وطن۔